بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. نعم نعم للمهدي، نحن أنصار المهدي. نعم نعم إيه نحن إيه نعم نعم للمهدي. عندي صاحب ما يفوت كل زيارة مستحيل، ويختم بي كل المواكب، عنده هذا شيء قليل. يقول لي أنت صر إمامي وأنا أشعر بالخجل، ليتني كنت بطفوفه وعنها رديت الأجل. عندي صاحب ما يفوت كل زيارة مستحيل، ويختم بكل المواكب، عنده هذا شيء قليل. يقول لي أنت صر إمامي وأنا أشعر بالخجل، ليتني كنت بطفوفه وعنها رديت الأجل. ليتني كنت بطفوفه وعنها رديت الأجل، ليتني كنت بطفوفه وعنها. قلت له افتح عقلك زين يلي تقول خادم لحسين. قلت له افتح عقلك زين يلي تقول خادم لحسين. حسينك صاحب هالزمان وغايب عنا صار سنين. حسينك صاحب هالزمان، حسينك صاحب هالزمان وغايب. إيه نعم نعم للمهدي، إيه نعم نعم للمهدي إن شاء الله. نعم نعم للمهدي. هم فكرت بعمرك لحظة ليش تأخر هالغياب، ليش سنين بغربة عايش مع رافض انت الجواب. هم فكرت بعمرك لحظة ليش تأخر هالغياب، ليش سنين بغربة عايش مع رافض انت الجواب. راجع تاريخ الإمام ويوم الطف يوم الفداء، راجع تاريخ الإمام ويوم الطف يوم الفداء. هل من ناصر صاح إمامك والمهدي عيد النداء؟ هل من ناصر صاح إمامك والمهدي؟ هل من ناصر صاح إمامك والمهدي؟ نعم نعم للمهدي نحن، إيه نعم نعم للمهدي، إيه نعم نعم للمهدي. راجع تاريخ الإمام ويوم الطف يوم الفداء، هل من ناصر صاح إمامك والمهدي عيد النداء. نفس الموقف ينذكر والدجال اصبح شمر، نفس الموقف ينذكر والدجال اصبح شمر. صيح بصوتك ليتني اصبح جد المنتظر، صيح بصوتك ليتني اصبح جد المنتظر، صيح بصوتك ليتني، صيح بصوتك ليتني، صيح بصوتك ليتني. نعم نعم للمهدي، نعم نعم للمهدي، إيه نعم نعم. لو رايد نصر إمامك قوم اتحزم للإمام، نفس الدرب وبنفس المنهج تشابه نفس الكلام. لو رايد نصر إمامك قوم اتحزم للإمام، نفس الدرب ونفس المنهج يتشابه نفس الكلام. حسين يريد انصار اليوم تستعد لابن الشريد، حسين يريد انصار اليوم تستعد لابن الشريد. لا تقول المهدي غايب والظهور عني بعيد، لا تقول المهدي غايب والظهور عني بعيد، لا تقول المهدي غايب والظهور، لا تقول المهدي غايب والظهور، لا تقول المهدي غايب والظهور. نعم نعم للمهدي، نعم نعم للمهدي. المهدي هو الامتداد عن آبائه الأمجاد، المهدي هو الامتداد عن آبائه الأمجاد، ينشر دينه بعلمه وسيفه وينشر عدله على العباد. المهدي هو الامتداد عن آبائه الأمجاد، ينشر دينه بعلمه وسيفه وينشر عدله على العباد، وينشر عدله على العباد. نعم نعم للمهدي نحن، نعم نعم للمهدي، هلا بيك. نعم نعم للمهدي. امشي في درب الحقيقة تفوز تحصل على النجاح، هذا الأعلم دوم ينادي والعلم عنده سلاح. امشي في درب الحقيقة تفوز تحصل على النجاح، هذا الأعلم دوم ينادي والعلم عنده سلاح. هذا الأعلم دوم ينادي والعلم عنده سلاح، هذا الأعلم دوم ينادي والعلم، هذا الأعلم دوم ينادي والعلم، هذا الأعلم دوم ينادي والعلم. نعم نعم للمهدي نحن، إيه نعم نعم للمهدي، نعم نعم. حصن نفسك بالدروس ودلي أهلك عن النجاة، حصن وصل نفسك بالدروس ودلي اهلك عن النجاة، احضر ويانا المجالس لا تترك فرض الصلاة، لا تستوحش هالطريق لو عافك اغلى صديق. هل تمشي بدرب الحق؟ قل تمشي بدرب الحق وتفهم معناه الدقيق، قل تمشي بدرب الحق وتفهم معناه الدقيق. حصل نفسك بالدروس ودلي اهلك عن النجاة، احضر ويانا المجالس لا تترك فرض الصلاة، لا تستوحش هالطريق لو عافك اغلى صديق. قل تمشي بدرب الحق وتفهم معناه الدقيق، ها قل تمشي بدرب الحق وتفهم معناه الدقيق، قل تمشي بدرب الحق وتفهم، قل تمشي بدرب الحق وتفهم معناه، قل تمشي بدرب الحق وتفهم معناه. نعم نعم للمهدي، اي نعم نعم للمهدي، اي نعم نعم. هم فكرت بعمرك لحظة ليش تأخر هالغياب، ليش سنين بغربة عايش ما عرفت انت الجواب. هم فكرت بعمرك لحظة ليش تأخر هالغياب، ليش سنين بغربة عايش ما عرفت انت الجواب. ها راجع تاريخ الإمامة ويوم الطف يوم الفداء، هل من ناصر صاح إمامك والمهدي يعيد النداء، هل من ناصر صاح إمامك والمهدي يعيد النداء، هل من ناصر صاح إمامك والمهدي يعيد النداء، هل من ناصر صاح إمامك والمهدي، هل من ناصر صاح إمامك والمهدي. نفس الموقف ينذكر والدجال أصبح شمر، صيح بصوتك ليتني أصبح جند المنتظر، صيح بصوتك ليتني أصبح جندي، صيح بصوتك ليتني أصبح جندي، صيح بصوتك ليتني أصبح جندي. نعم نعم للمهدي، اي نعم نعم. كلمات المهدي الكربلاء يا غاتي.